السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ شام دا ویلا تھی ڳئے، واپسی دا سفر ہے تے نال نال راجدھانی دی کہاݨی وی کریندے ہیں تے سفر وی کریندے ہیں۔ دوستو، ایویں سدھا رستہ پکڑ گھنوں، ول حال حویلا کریندے ویسوں، راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ویسوں تہاکوں۔ تے اڄ پاکستان دے وچ میڈیا دی سب توں وݙی خبر کرم ہے اڄ وی۔ جیویں تہاکوں سویرے آندے ہوئے ݙسیا ہا جو قافلے اڄ کرم روانہ تھیوݨن، او قافلے بدقسمتی نال روانہ نہیں تھی سڳے۔ وجہ اوہا بدامنی ہے جیڑھی پچھلے کئی مہینیاں توں جاری ہے۔ معاہدہ تھیوݨ دے باوجود، تمام اسٹیک ہولڈر دی طرفوں دستخطاں دے باوجود، اڄ سویرے قافلے روانہ تھیوݨے ہن۔ روانگی توں پہلے ڈپٹی کمشنر کرم تے ٻئے سرکاری حکام ویندے پئے ہن تے 40، 50 نامعلوم افراد نے انہاں دے قافلے تے فائرنگ کیتی ہے، جیندے نتیجے دے وچ ڈپٹی کمشنر کرم سمیت ست افراد زخمی تھی ڳئے تے اے جیڑھا قافلہ اڄ روانہ تھیوݨا ہا، او نہیں تھی سڳیا۔ اے ہک اپڈیٹ ہے، پیش رفت ہے کرم دے واقعات دے حوالے نال۔ سدھا رستہ چل رہے ہیں تے ہݨ تہاکوں مزید اپڈیٹ میں نال نال کریندا ونڄاں۔ امن دی کوششیں کوں دھچکا اڄ جیڑھا لڳݨا ہا، او لڳ چکے۔ پہلے قافلے دی روانگی توں پہلے بگن اچ سرکاری گاݙیاں تے فائرنگ تھئی ہے۔ ڈپٹی کمشنر جاوید اللہ محسود سمیت ست افراد زخمی تھئن۔ سرکاری رپورٹ دے مطابق ڈپٹی کمشنر کوں ترے گولیاں لڳین تے انہاں کوں ہیلی کاپٹر توں پہلے کرم تے ول جیڑھا ہے پشاور منتقل کر ݙتا ڳئے۔ ایں واقعے توں بعد جیڑھا قافلہ روانہ تھیوݨا ہا، او واپس ٹل بھیڄ ݙتا ڳئے۔ امدادی قافلہ کھاوݨ پیوݨ دے شئیں تے دوائیاں گھن کے پارا چنار دو ویندا پیا ہا، جیکوں اڄ ایں بدقسمت واقعے توں بعد روک ݙتا ڳئے۔ ایں واقعے دے بعد وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دا بیان وی سامݨے آئے۔ انہاں آکھیے جو فائرنگ امن واسطے جیڑھیاں حکومتی کوششاں ہن، انہیں کوں ناکام کرݨ دی کوشش ہے۔ کرم دے لوگ پرامن ہن تے امن چاہندن۔ کجھ شرپسند عناصر کرم دے وچ امن امان دی بحالی نہیں چاہندے۔ شرپسند عناصر دی کوششاں کامیاب کہیں صورت وچ نہ تھیوݨ ݙیسوں۔ صوبائی حکومت امن بحال تھیوݨ تک اپݨیاں کوششاں جاری رکھسی۔ وزیر اعلیٰ واقعے دی رپورٹ وی طلب کیتی ہے۔ صدر مملکت تے وزیر اعظم وی کرم دے وچ فائرنگ دے واقعے دی شدید مذمت کیتی ہے۔ آصف علی زرداری آکھیے جو عوام شرپسند عناصر دے مذموم مقاصد کوں کہیں صورت کامیاب نہ تھیوݨ ݙیون۔ شہباز شریف آکھیے امن معاہدے کوں نقصان پہنچاوݨ دی کوشش کیتی ڳئی ہے۔ امن امان اچ خلل پاوݨ آلے کݙاہیں کامیاب نہ تھیسن۔ وزیر اعلیٰ پنجاب نے وی ایں موقع تے بیان جاری کیتے۔ انہاں نے ایں واقعے دی مذمت کیتی ہے تے قوم کوں متحد راہوݨ دی صلاح وی ݙتی ہے۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دی طرفوں وی ایں واقعے دی شدید مذمت کیتی ڳئی ہے۔ اڄ جیڑھی ٻی خبر اسلام آباد دی ہئی، او 26 نومبر دے احتجاج دے حوالے نال گرفتار جیڑھے مزید 40 لوگ ہن، انہاں دی درخواست ضمانت اسلام آباد دے انسداد دہشت گردی عدالت منظور کر گھدی ہے۔ 5، 5 ہزار روپے دے مچلکیں دے عوض ضمانت منظور کیتی ڳئی ہے۔ انسداد دہشت گردی دی عدالت لاہور وچ وی اڄ کیسز دی سماعت تھئی ہے۔ پولیس کوں تفتیش مکمل کرݨ کیتے مہلت ݙے ݙتی ڳئی ہے۔ 14 جنوری کوں عدالت نے مقدمے the record منگ گھدے۔ اڄ سابق وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی دے اتے فرد جرم عائد کرݨ واسطے نوٹس جاری کیتے ڳئے۔ انہاں کوں 7 جنوری کوں طلب کر گھدا ڳئے۔ احتساب عدالت لاہور ترقیاتی منصوبیں دے کیس دے وچ اے فیصلہ سݨائے۔ پرویز الہی دی میڈیکل بنیاد دے اتے درخواست، عدم حاضری دی جیڑھی درخواست ہئی، او منظور کیتی ڳئی ہے۔ ایں کیس دے وچ محمد خان بھٹی سمیت چھی افراد دے اتے فرد جرم پہلے ہی عائد تھی چکی ہے۔ اڄ جی ایچ کیو راولپنڈی گیٹ دے اتے حملہ کرݨ والے کیس دی سماعت 8 جنوری کوں تھیسی اور اے سماعت اڈیالہ جیل راولپنڈی اچ کیتی ویسی۔ کیس دی سماعت 6 جنوری کوں اے ٹی سی راولپنڈی اچ تھیوݨی ہئی۔ جج امجد علی شاہ دی چھٹی دی وجہ توں اے درخواست، اے جیڑھی سماعت ہے، اے ملتوی کیتی ڳئی ہے تے ہݨ اے 8 جنوری کوں سماعت تھیسی تے اے سماعت اڈیالہ جیل راولپنڈی اچ تھیسی۔ اے ہن سئیں ایں ویلے تک دیاں خبراں۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی جیڑھا ہے، اڄ انہیں ملاقات کیتی ہے ایمل ولی نال۔ ݙوہیں رہنماویں کرم دی تحصیل بگن دے وچ، کرم واقعے دے وچ جیڑھی اوندی تحصیل بگن ہئی، اتھاں فائرنگ دے واقعے دی مذمت کیتی ہے۔ ڈپٹی کمشنر کرم تے ݙوجھے زخمیاں نال اظہار ہمدردی تے اظہار یکجہتی کیتے۔ محسن نقوی آکھیے جو سرکاری گݙیاں تے حملہ بزدل دشمن دی سوچی سمجھی سازش ہے، مذموم عزائم کݙاہیں کامیاب نہ تھیوݨ ݙیسوں۔ محسن نقوی آکھیے جو او خیبر پختونخوا حکومت نال رابطے اچ ہن، زخمی ڈپٹی کمشنر کرم کوں علاج واسطے پشاور منتقل کیتا ویندا پئے تے انہاں دا بہترین علاج کرایا ویسی۔ اے ہے صورتحال جناب عالی اڄ دے واقعات دی راجدھانی دے وچ۔ جیڑھیاں خبراں ہن، اڄ خیر دیاں خبراں کائنا ہن۔ اللہ خیر کرے۔ کل چھٹی ہے، کل وی کوشش کریسوں تہاکوں کوئی اپڈیٹ ݙیسوں۔ موسم دی تہاکوں حال حویلہ ݙیندے ونڄوں۔ موسم جیڑھا ہے، ملک دے جیڑھے بالائی علاقے ہن، اتھاں برف باری تھیندی پئی ہے۔ تے اسلام آباد دے وچ وی کل بارش دی توقع ظاہر کیتی ہے محکمہ موسمیات نے، لیکن محکمہ موسمیات دے پہلے پیشین گوئیں دے برعکس جیڑھیاں 2 جنوری توں 6 جنوری تک بارشاں تھیوݨیاں ہن، اڄ تاں اسلام آباد دے وچ کوئی بارش نہیں تھئی۔ ہتھوں ݙینہہ کوں سورج چمکدا رہ ڳئے اپݨی پورے آب و تاب نال۔ اڄ راجدھانی دی کہاݨی دے وچ ایہو کجھ۔ ویندے ویندے ہک واری ول ارداس کیتی ونڄاں کہ میݙا جیڑھا اے ولاگ ہے، تساں شیئر لازمی کرو۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄو، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک دے اتے وی شیئر the option موجود ہے، کمنٹ the option we ہے تے لائک the option we ہے۔ ایکس تے ݙیہدے پئے ہو، اڄ غیر متوقع طور تے پاکستان وچ ایکس جیڑھا ہے بغیر وی پی این دے چلدا پئے، تاں اگر تساں ݙیکھݨ وچ کامیاب تھیندے پئے ہو ایکس تے میݙا اے ولاگ، تاں ایکوں شیئر لازمی کیتی ونڄائے تے لائک we کیتی ونڄائے۔ اڳلے ولاگ تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔